مەن ئايجامال، ئۆزۈم تۇرپان شەھىرىدىن. 1984-يىلى 2-ئايدا تۇغۇلدۇم. 2007-يىلى ئەرەب تىلى ئۆگىنىش ئۈچۈن مىسىرغا چىقتىم ۋە 2009-يىلى تۇغقان يوقلاش مۇناسىۋىتى بىلەن ۋەتەندە 2 ئاي قالدىم. ئاكام ئەخمەت ئابدۇۋەلى، 1981-يىلى 3-ئايدا تۇغۇلغان. 2016-يىلى 4-ئايدا ئاكامنىڭ 3 ئايلىق تەربىيەلەش مەركىزىدە ئىكەنلىكىدىن خەۋەر تاپتىم. 3 ئاي تەربىيەلەپ چىققاندىن كېيىن يەنە نورمالدا ئۆزىنىڭ ئىشىنى، ئۆزىنىڭ تىجارەتلىرىنى قىلغان بولدى. 2018-يىلى 4-ئايدا نەۋرە ئۇكام ئارقىلىق ئالاقىلىشىپ، ئاكامنىڭ جازا لاگېرىغا قامالغانلىقىدىن خەۋەر تاپتىم. ئاپامنىڭ بولسا ئۆزى يالغۇز قېلىپ، كېسەل بولغانلىقىدىن خەۋەر تاپتىم. مەن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئاكامنىڭ ۋە شۇنداقلا ئاكامغا ئوخشاش جازا لاگېرىغا قامالغان بىگۇناھ كىشىلەرنىڭ جازا لاگېرىدىن قويۇپ بېرىشىنى ۋە شۇنداقلا جازا لاگېرىنى تاقىشىنى، بۇ زۇلۇمنى توختىتىشىنى جۇڭگو ھۆكۈمىتىدىن تەلەپ قىلىمەن. ۋە شۇنداقلا بۇ قېرىنداشلىرىم بىلەن كۆرۈشۈشىنى، كۆرۈشتۈرۈشىنى تەلەپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر جامائىتى. مەن ئائىلەم نامىدىن گۇۋاھلىق بەرمەكچى. مەن ئۆزۈم شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتىدىن، ئىسمىم مۆرىگۈل. مېنىڭكى ھازىر ئولتۇرۇشلۇق ئورنۇم تۈركىيە، ئىستانبۇلدا ئولتۇرۇۋاتىمەن. بىز ئىستانبۇلغا چىققىلى 3 يىل بولغان بولۇپ، 3 يىلنىڭ ياغى ئائىلىمىزدىكىلەر بىلەن ھېچقانداق ئالاقىمىز يوق. بۇ مېنىڭكى ئىنىم. 2017-يىلى قىش پەسلىدە، يىلنىڭ بېشىدا تەربىيەلەش مەركىزىگە ئېلىپ كەتكەن پېتى. ھېچقانداق ئالاقىمىز يوق، ئالاقە ئۈزۈلۈپ قالغان. بۇمۇ ئىنىم بولىدۇ، ئىسمى ئەخمەتجان مەمەت. بۇ ئىنىمنى 2016-يىلى تۇتۇپ كېتىپ، تەربىيەلەش مەركىزىگە دەپ ئەكېتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن كېسىۋەتتىمۇ، قانداق بولدى، ھېچقانداق ئالاقىمىز يوق بۇ ئىنىم بىلەن مانا شۇنداق. بۇ بولسا مېنىڭ يولدىشىمنىڭ ئىنىسى بولىدۇ، ئىسمى ئابلاجان. بۇ ئىنىمىزنىمۇ 2017-يىلى تەربىيەلەش مەركىزىگە ئېلىپ كېتىپ، ھازىرغىچە ھېچقانداق خەۋىرىمىز يوق، ھېچقانداق ئالاقىلىشالمىدۇق. بۇ يولدىشىمنىڭ ئىنىسى بولىدۇ. بۇ ئىنىسىمۇ 2015-يىلى 8-ئايدا تۇتۇپ كېتىپ، 12 يىللىق كېسىم كەسكەن. ھازىرغىچىلىككە شۇ كېسىم ئىجرا قىلىۋاتىدۇ. ھېچقانداق ئائىلىسىدىكىلەر بىلەن ھېچقانداق ئالاقىمىز يوق. يەنە ئۇنىڭدىن باشقا رەسىمى يوق. نۇرغۇنلىغان ئۇرۇق-تۇغقانلىرىمىز بار. مېنىڭ بىر ئىنىم بار، 2015-يىل 4-ئايدا تۇتۇپ كېتىپ، 8 يىللىق كېسىۋەتكەن، غۇلجا تۈرمىسىدە يېتىۋاتىدۇ. ھازىر قانداق، ھېچقانداق ئالاقىمىز يوق. باشقا ئۇرۇق-تۇغقان، ھەممەلىك يۇرت جامائەت بىلەن ھېچقانداق ئالاقىمىز يوق. مۇشۇ خىتاي كوممۇنىستلىرىنىڭكى، ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭكى سورىقىنى بېرىشنى، ئۇلارنى ۋاقتىدا قويۇۋېتىشنى، ئەركىن دۇنياغا چىقىرىشنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ ئىسمىم ئابدۇلغېنى مۇسا. مەن قەشقەر مارالبېشى، شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر مارالبېشى سېرىقبوي 2-ئائىلە كومىتېتىدىن ئابدۇلغېنى مۇسا بولىمەن. مەن 2015-يىلدا ئىستانبۇلغا كەلدىم. ھازىر 4 يىل مۇشۇ يەردە ياشاۋاتىمەن. ھازىر 2 يىلدىن ئاشتى، ئۆيۈمدىكىلەر بىلەن كۆرۈشەلمەيۋاتىمەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ مېنىڭ ئائىلەمنى ماڭا كۆرسىتىشىنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ ئاكام تاھىر مۇسا ئالدىدا 5 يىل ياتقان، سىياسىي بولاپ، كېيىن 3 يىل ياتتى، ھازىر يەنە چىقىپ كەتتى. ئىككىنچى ئاكام ئېلى مۇسا، ئۇ 9 يىل يېتىپ، ھازىر يەنە ئىچىگە ئېچىلىپ كەتتى. ئىنىم ئەزىز مۇسا، ئىنىم ئابدۇراخمان مۇسا، ئىنىم قادى مۇسا، بۇ مېنىڭ بەش قېرىندىشىم ھازىر كامپىدىمۇ، ھاياتمۇ، ئۆلدىمۇ ئۇقمايمەن. مەن ئۆزۈم شەرقىي تۈركىستاننىڭ ئاتۇش ناھىيەسى، ئاتۇش شەھىرىدە، ئاتۇش شەھىرىنىڭ ئاقتۇ ناھىيەسىدە تۇغۇلغان. 1981-يىلى 8-ئاينىڭ 12-كۈنىسى تۇغۇلغان. مەن تۈركىيەگە 2015-يىلى تۈركىيەگە چىققان. تۈركىيەگە چىققاندىن كېيىن ئائىلەم ۋە ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن 2016-يىلى 6-ئايدا ئالاقە قىلالماي مۇناسىۋەت ئۈزۈلدى. دادام ئەمەت يولۋاس، ئانام ئانام پاشاگۈل ئۇرايىم. ئىنىم ھۈسەنجان ئەمەت، تۇرسۇنجان ئەمەت، ئابدۇقادىر ئەمەت، غۇنچىگۈل ئەمەت. بۇ قېرىنداشلىرىم بىلەن مۇشۇ 4-5 يىل ياغى كۆرۈشەلمىدىم. ئالاقە چوت ئۈزۈلدى. ۋە ئۇندىن باشقا ئۇرۇق-تۇغقانلىرىممۇ بار. ئۇلار بىلەن ھەمدە كۆرۈشەلمىدىم، ئالاقە ئۈزۈلدى. يېقىندا ئاڭلىسام، قوشنىلىرىمدىن خەۋەر چىقىۋاتىپتۇ. قېيىنئاتام ئىمىت قۇرباننىڭ 10 يىللىق كېسىلىپ كېتىپتۇ دەپ خەۋەر چىقىۋاتىپتۇ. باشقىلارنىڭ يا كامېردىمۇ، يا سىرتتىمۇ ھېچقانداق خەۋىرىنى ئالالمىدىم. يا ئۆلۈكمۇ، يا تىرىكمۇ، ھېچقانداق خەۋەر يوق. مەن بۇ يەرگە چىققاندا ۋەتەندىن ھېچ ئالاقە كۆرۈشۈپ بولالمىدىم. مەندە يا سۈرىتى يوق ئۇلارنىڭ، كۆرەي دېسەممۇ. بۈگۈنكى مۇشتا ئىنتېرنېت زامانلاردا ئالاقىلىشالايدىغان مۇشۇنداق زامانلاردىمۇ كۆرۈشەلمەي، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئالاقىنى ئۈزۈشكە مەجبۇر قىلىپ، چەت ئەلدىكى بىلەن ۋەتەندە كۆرۈشۈش ئالاقىلىرىنى كېسىپ تاشلاپ، مۇناسىۋەتنى ئۈزۈپ، ئۇلارنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ، مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ لاگېرلاردا 5 مىليوندىن ئارتۇق قېرىنداشلىرىمىزنى لاگېرلارغا سولاپ، بۇنداق قىلىشلىرىنى، بۇ زالىمنىڭ پات يېقىندا پۇرسەتتە ئاللاھنىڭ ئىزنى بىلەن بۇ زالىمنىڭ ئۇلارنى قويۇپ بېرىشىنى ئاللاھتىن دۇئا قىلىپ، ئاللاھتىن تىلەيمىز. ئاخىرىدا دەيدىغىنىم، تۈركىيە جۇمھۇرباشقانىمىز رەجەپ تايىپ ئەردوغاندىن، سۆيۈملۈك رەجەپ تايىپ ئەردوغاندىن، زالىم چىن خىتايلىرىنىڭ، جۇڭگو خىتايلىرىنىڭ شى جىنپىڭ خىتايغا مۇشۇ زۇلۇمنى توختات دېيىشىنى، 5 مىليوندىن ئارتۇق قېرىنداشلىرىمىزنىڭ تۈرمىدىن قويۇپ بېرىشلىرىنى، بۇ زۇلۇمنى توختات دېيىشىنى سۆيۈملۈك رەجەپ تايىپ ئەردوغاندىن ئۈمىد قىلىمىز. ئاخىرىدا ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئەپەندىمدىن ئىنسانىي ھەق-ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى، جۇڭگو ھۆكۈمەت بۇ زالىم خىتايلارنىڭ ئىنسانىي ھەق-ھوقۇقلىرىنى، ئىززەت-ھۆرمەت، نومۇسلىرىنى ئەسلىگە كەلتۈرۈپ، شۇ تۈرمىلەردىكىلەرنى قويۇپ بەر دەپ، بۇ زۇلۇمنى توختات دېيىشىنى ئامېرىكا ھۆكۈمىتى دونالد ترامپ ئەپەندىمدىن زۇلۇمنى توختات دېيىشىنى ئۈمىد قىلىمىز. مەن خوتەن، شەرقىي تۈركىستاندىن. شەرقىي تۈركىستاننىڭ خوتەن شەھەر تامباغ داچا كوچىسىدا ئولتۇراتتىم. مېنىڭ 2016-يىلى سەئۇدى ئەرەبىستاندا دادام ۋاپات بولاپ كەتكەنلىكى ئۈچۈن دادامنىڭ بېشىنى زىيارەت قىلىپ كېتىمە دېسەم، ھۆكۈمەت ئۆز رازىلىقى بىلەن ماڭا پاسپورت بېجىرىپ بەرگەن. 2016-يىلى 19-ئاينىڭ 28دە شەرقىي تۈركىستانغا باردىم. بارغاندىن كېيىن بۇلار پاسپورتنى چەتكە چىقتىڭىزمۇ، چىقمىدىڭىزمۇ دەپ تەكشۈرتىمىز دەپ، پاسپورتنى بېرىڭ دەپ ئېسىۋالغانلىقى ئۈچۈن مەن شۇ يەردىن قېچىپ چىقتىم. مەن چىققاندىن تارتىپ تا بۈگۈنگە قەدەر بالىلىرىم بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن ھېچقايدا ئالاقە قىلالمىدىم. بۇلارنىڭ لاگېردىمۇ ياكىنكى تۈرمىدىمۇ ياكىنكى ئۆلدىمۇ؟ مەن ئۇلارنىڭ ھېچقانداق ئۇچۇرىنى ئالالمىدىم. بىر تۇغقانلىرىمنىڭ ئىسمى مۇھەممەد ئابدۇللا، سىدىق ناسىر، بامىخان، مەلىكخان، ئايالىمنىڭ ئىسمى خاننىسا ئاتاۋۇللا، سىراجىدىن ئابدۇقادىر، مۇھەممەد ئىمىن ئابدۇقادىر، ھۆرنىسا ئابدۇقادىر، ئارزۇگۈل ئابدۇقادىر، شەھىدە، ئابدۇللا، ئابدۇراخمان، ئابدۇلئەھەد، مۇشۇلار. بۇ بىز مۇسۇلمان ئۇيغۇر بولاپ قالغانلىقىمىز ئۈچۈن خىتايلار بىزگە قاتتىق زۇلۇم قىلىۋاتىدۇ. بىز تېررورچى ئەمەس. بىز تېررورچى ئەمەس ياكى بىر قايدا ھۆكۈمەتكە خىلاپ ئىشلارنى قىلمىدۇق. ئەمما خىتايلارنىڭ غەرىزى مۇسۇلمانلارنى يوق قىلىش، شەرقىي تۈركىستاننىڭ بايلىقلىرىغا پايلىماي، بىزلەرنى يوق قىلىش ئۈچۈن بۇلار بىزنى، بىزلەر بىلەن تېررورچى دەپ ھەر خىل بانا سەۋەبلەر بىلەن بىزنى مۇشۇنداق تۈرمىلەرگە، لاگېرلارغا سولاۋاتىدۇ. 5 مىليوندىن ئارتۇق مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى لاگېرلاردا، ئەھلى ئۆلىمالىرىمىزنى، قارى قۇرئانلىرىمىزنى، شۇلارنى تۈرمىلەردە، لاگېرلاردا ئۆلتۈرۈپ، بۇلارنىڭ جەسەتلىرىنى خالىغانچە ئۆزى يوق قىلىۋېتىش مەقسىتىدە كېتىپ بارىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستانلىق 10 مىليون ئەمەس، بىز 35 مىليون مۇسۇلمان بار، بىز ئۇيغۇر مۇسۇلمان بار. شۇنىڭ ئۈچۈن بۇ خىتايلار بىزلەرگە، بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنىڭكى سانىنى ھۆكۈمەتتىن ئاز كۆرسىتىش ئۈچۈن 10 مىليون دەپ چىقاردى. بۇلارنىڭ دېگىنى بىر يالغان. بۇ خىتايلارنىڭ، بۇ خىتايلار بىزلەرنى دەرھال ئۇرۇق تۇغقانلىرىمنى تۈرمىلەردىن، لاگېرلاردىن قويۇپ بېرىشنى سورايمىز. مېنىڭ ئىسمىم مۇستافا سەيفۇللا. مەن شەرقىي تۈركىستاننىڭ خوتەن شەھىرىنىڭ شورباغ يېزىسىدا دۇنياغا كەلدىم. مەن تۈركىيەگە ھىجرەتكە، مەن 2016-يىل 10-ئايدا دادام ۋە ئۈچ ئۇكام بىلەن تۈركىيەگە ھىجرەت قىلىپ چىقتىم. تۈركىيەگە ھىجرەت قىلىپ چىققىلى 2 يىل بولدى. مەن تۈركىيەگە ھىجرەت قىلىپ 2 يىلدىن كېيىن ئانامنىڭ خىتايلار تەرىپىدىن تۇتۇلۇپ، 14 يىللىق تۈرمىگە قامالغانلىقىنى ئۇقتۇم ۋە ئىككى ئۇكامنىڭ ئانىسىز قالغانلىقىنى ئاڭلىدىم. شۇڭا شەرقىي تۈركىستان، شۇڭا بارلىق شۇڭا سىلەرنىڭ ئانامنى تۈرمىدىن چىقىرتىپ، مەن بىلەن كۆرۈشتۈرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. مەن كورلىدىن، كورلا شەھەر، تېكىچى يېزا، بىرىنچى كەنتتىن. ئىسمىم ئايشە ئابلەت. بولسام تۈركىيەگە 2016-يىلى چىققان ئىككى ئوغلۇم بىلەن. ئىككى ئوغلۇم 2 ئاي تۇرۇپ، 9-ئاي، 2016 9-ئايدا كەتكەن. شۇندىن بېرى 2017 2-ئايغىچە گەپلىشىپ تۇردۇق. ئاندىن كېيىن ھازىر 2 يىل بولۇپ ئاشتى، ھېچقايسىدىن بىر خەۋەر يوق، خەۋەر ئالالمىدىم. چوڭ ئوغلۇم جازا لاگېرىدا ئۇ يەردە بىرەر ئايدەك تۇرۇپ، كېيىن تۈرمىگە يۆتكەپ كەتتى دەپ ئاڭلىدىم. كەسكەن، كەسمىگىنىنى ئۇقمىدىم. كىچىك ئوغلۇمنىڭ شۇ جازا لاگېرىدا دەپ ئاڭلىغان. مانا ما كىچىك ئوغلۇم، ما ئىككى بالىسى، ما چوڭ ئوغلۇم، كېلىنىم، ما بالىسى. ھېچقايسىدىن بىر خەۋەر ئالالمىدىم ھازىرغىچە. 2 يىل بولۇپ ئاشتى. ھەم مېنىڭ بىر تۇغقانلىرىم بار، بىر ئاكام، ئىككى سىڭلىم. ئىككى سىڭلىمنىڭ بەشتىن، تۆتتىن بالىسى بار. ھېچقايسىدىن بىر خەۋەر يوق. ئانامنىڭ بىر تۇغقانلىرى بار، تۆت ئۇكىسى، ئۈچ سىڭلىسى. ئۇنداق تۇغقانلىرىم ھېچقايسىدىن ئۇنداق بىر خەۋەر ئالالمىدىم. بالىلىرىمنىڭ دادىسىنىڭمۇ تۆت ئاكىسى بار، ئۈچ ئاكىسى، ئىككىسى ئاچىسى. ئۇنداق ھەممىسى يوق. ئۆتكەنگىچە 2 يىل بولدى، ھېچقايسىدىن بىر خەۋەر ئالالمىدۇق. ھازىرغىنە ھاياتمۇ، ماماتمۇ ئۇقمىدۇق. مېنىڭ مۇشۇ نەۋرىلىرىم، مۇشۇ كېلىنىم بولمىسا، بۇ بالىلىرىم كىم قارايدۇ؟ مۇشۇ بالىلىرىمنى پۇرسەتتە بىر چىقىپ بېرىشىنى ئۈمىد قىلىمەن. خىتاي زۇلۇم يوق دەيدۇ، جازا لاگېرى يوق دەيدۇ. قېنى ئەمىسە مېنىڭ شۇنچىۋالا تۇغقانلىرىم، بالىلىرىم قېنى 2 يىلدىن بېرى؟ ھايات بولسا، داشاندا بولسا، مېنىڭ بالىلىرىم گەپ قىلسۇن ماڭا. مەن كۆرەي بالىلىرىمنى. بالىلىرىمنى پات پۇرسەتتە چىقىرىپ بېرىشىنى ئارزۇ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. مەن كورلىدىن يېڭىشەھەر يېزىسى چىلانباغ كەنت 1-دۈيدىن بولىمەن. 2017-يىلى ھەج قىلغىلى چىققان يولدىشىم بىلەن. 2-ئايغىچە گەپلەشتۇق بالىلىرىم بىلەن. مۇشۇ رەسىمدىكىسى مېنىڭ ئوغلۇم بولىدۇ، ئەخمەتجان ئاۋلەت. شۇ چاغدا بىز تېلېفون ئۇرۇپ گەپلەشسەك، ماڭا تېلېفون قىلماڭ، كېلىنىم گەپ قىلدى. تېلېفون قىلماڭ، ئاۋازىنى ئۈنئالغۇغا ئېلىۋالدى. گەپ قىلىشقا رۇخسەت يوق دەپ نېمە قىلدى. مەن گەپ قىلسام بولىدىكەن دەپ شۇ كېلىنىم بىلەن ئاخىرقى نۆۋەتتە بىر گەپلەشتۇق. شۇنىڭ بىلەن ئالاقىمىزمۇ ئۈزۈلۈپ قالدى. مېنىڭ تۆت بالام بار، ئەخمەتجان ئاۋلەت، خەيرىگۈل ئاۋلەت، پاتىگۈل ئاۋلەت، ئايشەمگۈل ئاۋلەت، 13 نەۋرەم بار. ما رەسىمدىكىسى ئوغلۇمنىڭ ھەممىدىن كىچىك بالىسى، ئۇ چاغدا ئۆيدىكى ۋاقىتتىكەن، رەسىمگە قارىسام. شۇنىڭدىن بىز ئالاقە يوق. 2018-يىلى شۇ ھەرەمدە تۇرۇپ يولدىشىم ۋاپات بولۇپ كەتتى. كونسۇلخانىدىنمۇ بالىلىرىمنىڭ تېلېفون نومۇرىنى دەپ بەرسەم، ئوغلۇمنىڭكى، ئالاقىلىشالماي، ئېلىنمىدى دەپ، شۇنىڭ بىلەن ئۇ تېلېفون نومۇرىنىمۇ نېمىدىن يوق دەپ نېمە قىلىۋېتىپتۇ. يەنە ئۈچ، تۆت، بەش بىر تۇغقانتۇق. سىڭلىلىرىم بار. ئاتىكەم خالىق، زەيتۇنگۈل خالىق، جېمىلەم خالىق، مەمەتجان خالىق. ھەر بىرسىنىڭ ئۈچتىن، تۆتتىن بالىلىرى بار. شۇنىڭ ھېچقايسى بىلەن ئالاقىلىشالماي 2 يىل بولدى. شۇنىڭ بىلەن مەن شۇ تۈركىيەدە تۇرۇۋاتىمەن. يولدىشىمنىڭكى، ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمۇ، ئۇلىمۇ يوق. بەش-ئالتە ئوغۇلتى. كېلىنىم ئۇمۇ شۇنىڭدىن بىرسى، ئۇمۇ گەپ قىلمايدۇ. شۇنىڭ بىلەن ئالاقىمىز ئۈزۈلۈپ قالدى. ئۇنىڭ ئاچىلىرى ئېزىم مۇسا، ئىمام مۇسا، دادىسى مۇسا قاسىم، تۇنساگۈل مۇسا، گۈلۈم مۇسا، رىزۋانگۈل مۇسا، شۇلىما ھەممىسى تۈرمىدىمۇ، ھاياتمۇ، ئۆلۈكمۇ، ئۇنىمۇ ئۇقمايمىز، نەدە ئىكەنلىكىنى. شۇڭا شۇنىڭ بىر ئاۋازىنى ئاڭلىشىمىزنى، لاگېردا نېمىلدە بولسا، شۇنى بىر چىقىرىپ كۆرۈشىمىزنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. مۇھاجىرەتتىكى ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلىرى، ئاللانىڭ رەھمىتى بولسۇن. مەن بۇ گۇۋاھلىق بېرىشتە مەقسەت، ئالدىنقى نۆۋەت گۇۋاھلىق بېرىشتىكى ئۆزۈمنىڭ بىر قېرىنداش تۇغقانلىرىمدىن، بىر قېرىندا ياتقان تۇغقانلىرىمنىڭ ئۈستىدىن گۇۋاھلىق بەردىم. بۇدۇقى گۇۋاھلىقىم ئۇستازلىرىم، بىجنەۋرە تۇغقانلىرىم، يۇرتمەھەللە ھەقەمساھىبلىرىم توغرىسىدا گۇۋاھلىق بېرىمەن. مەن قەشقەر كونا شەھەر ناھىيە بۇلاقسۇ يېزا 7-كەنت 1-مەھەللىدە ئولتۇرىمەن. مېنىڭ تۆت بىجتۇغقىنىمنى ئالدىنقى گۇۋاھلىقىمدا بەردىم. بۇدا چوڭ پېشقەدەم ئۇستازىمىز، يېشى 91 ياش، سۇلايمان قاراجىم دەيمىز. ئاقتۇ ناھىيە پىلال گۇڭشە، پىلال يېزا، 8-كەنتتە ئولتۇرىدۇ. قەشقەردىكى 70% ئادەم ھەممىسى تونۇيدۇ. ئۇ ئۇستازىم 2017دە رامىزاننىڭ ئالدىدا، ئاڭلاش خەۋىرىمدە، رامىزاننىڭ ئالدىدا بىر ئېچىرىپ قويۇپ بېرىپ، بەك قېرىيكەن، بىز ئۆتەمسەك ئۆلىدىكەن دەپ قويۇپ بېرىپ، ئاشۇ ئۆزىنىڭ ئەجىلىدە ئۆلگۈچە ۋاقتى ئاز قالغان ئۇستازىمىز پېشقەدەم. ۋاقتى ئاز قالغۇچە خىتاي كاپىرلار ئالدىراپ كېتىپ، كېيىن رامىزاندا بىر ئېچىر كېتىپ، ئاشۇ شۇنداق قىينىسىمۇ جان چىقمىغاندىكىن، بېشىنى مىجىپ ئۆتۈرەپتۇ، ئۆتۈرەپ، 16 بالىسى بارتى. 16 بالىسىنىڭ ئىككى چوڭ ئوغلىنى تۆپىسىدە قايتىپ تۇرغۇزۇپ، جەسەتنى كۆرسەتمەي، ئاشۇ داداڭ ئۆلدى. سوراق سوئال قىلىۋاتقۇچە، قېرىۋالغاندىكىن ئۆلۈپ قالدى دەپلام جەسەتنى كۆرسەتمەيلام، ئىككى بالىسىنى تۇرغۇزۇپلام كۆمۈۋەتتى دېگەن خەۋەرنى ئاڭلىدىم. ئېنىڭدىكى يەنە بىر ئۇستازىمىز بارتى، توققۇزاق ناھىيە، ئوغۇساق گۇڭشې، غۇجۇل كەنت، غۇجۇل دېگەن ئىسمى بار كەنت ئولتۇراقلىق. ھامۇت قارىجىم دەيمىز. ئۇنىڭ ئوغلى ئابدۇللا قارىم دەيمىز. كىچىك ئوغلى خەپتىم دەيمىز. ھېچقايسىنىڭ ئىز-دېرىكى يوق. 2017 رامىزاننىڭ بۇياغىدا ھېچقانداق بىر خەۋەر ئالالمىدۇق. ئۇ چوڭ پېشقەدەم ئۇستازىم سۇلايمان قارىجىم ئاكامنىڭكى 16 بالىسى. نەۋرە چۈۋرە بولاپ، يۈز نەچچە ئادەمنىڭ ھېچقانداق بىر ئىز-دېرىكىنى ئالالمىدۇق. يەنە مەن بىر ئۇرۇق تۇغقانلىرىم، بىر نەۋرە تۇغقانلىرىم، بىرى بۇلاقسۇ 16-كەنتتە ئۆمەرجان تۆمۈر، ئوسمانجان تۆمۈر، بۇ ئىككى بىنەۋرە تۇغقىنىم 2017نىڭ بۇياغىدا ھېچقانداق ئالاقە يوق. تېلېفون ئالاقىمۇ يوق، ھېچقانداق بىر ئالاقە يوق. يەنە تېرىم يېزىدا مەن بىلەن دادامنىڭ بىر تۇغقانلىرى، يېقىن تۇغقانلىرى، بىر تۇغقانلىرى بار. ئۇلارنىڭ ھەممىسىنى ساناپ بولالمايمەن. چوڭى شۇ يەردە بىر ئىككى، شۇ ئىككى مەھەللىدە ئاشۇ ھەم ئۇرۇق تۇغقان ھېسابلىسام بىر 150دىن ئارتۇق بىنەۋرە تۇغقانلار بار. ئۇلارنىڭمۇ ھېچقانداق خەۋىرى يوق. بىزنىڭ بۇلاقسۇ نورمال بىر يېزا. ئۇ يېزىدا بىر بازار بولسا، چارشەنبىلىك بازار بولاتتى. بازار ئادەمنىڭ جىقلىقىدىن ئاشۇ بازارنىڭ ئالدىدىن ئاخىرىغا بارغۇچە بازاردا ئاشۇ بازار كۈنلۈك، چارشەنبىلىك ھەپتىدە بىر كۈن بولىدىغان بازاردا ئادەم مۇشۇ ئوما، كۈز ۋاقتىسى بىر ئاز ئادەم ئاز بولسىمۇ، بەلەك ۋاقتىدا تىقمۇ تىقماق ئادەم بىر ما باشتىن ئا باشقىچە ئادەم ئىتتىك مېڭىپ ئۆتەلمەيدىغان شۇنداق قوياق بازارنى بىز تورلىدا كۆردۇق. ھېچقانداق بازاردا بىر ئادەم، ئىتنىمۇ كۆرمىدۇق. بۇ خىتاينىڭ زۇلۇمىدا ئاشۇ بازارلىرىدىمۇ ئادەم چۇرت قالمىغانلىقىنى كۆردۇق. ھەم ئاڭلىدۇق، ھەم توردا كۆردۇق. بۇ خىتاينىڭكى بۇ زۇلۇمىنى خەلقئارادىن يوشۇرۇش ئۈچۈن ئۆزىگە يېقىن دۆلەت بىلەن، دۆلەتنىڭ ئادەملىرىنى چاقىرىپ، شۇنى ئۆزى دېگەن يەرنى كۆرسىتىش. يەنە مۇشۇ تۈركىيەدىن بىر نەچچە ساياھەتچىلەر بارسا، شۇ ساياھەتكە بارغان شۇ تۈرك قېرىندىشىمىز بىر ھەقەم سايىلاپ ئولتۇرغان بىر ئۇيغۇر تۈركنىڭ ئائىلىسىنى مەن ئۇقۇپ كېلەي دەپ بىر يېزىغا ماڭسا، خىتاي ساقچىلىرى ئۇنى يېزىغا بارمايسەن دەپ كەتكۈزۈۋەتكەننى ئاڭلىدۇق. شۇڭا بۇ خىتاي كاپىر شەرقىي تۈركىستان زېمىنىدىن يوقالسۇن، چىن كاپىرلىرى تۈپتىن تۈپ يوقىتىمىز ھەم يوقالسۇن. خەلقئارانىڭ بۇ خىتاي كاپىرنىڭ زۇلۇمىنى بىرىنچى دەرىجىلىك خەلقئارادا تېررورچىنى يوقىتىمىز دەپ، خەلقئارا بۇنى تېررورچىنى يوقىتىش ئۈچۈن خەلقئارا جاكارلىغان بىرىنچى دەرىجىلىك تېررورچى خىتاي كاپىر. بۇ خىتاي كاپىر نىجىسلىرىنى تۈپتۈزدىن يوقىتىشنى خەلقئاراغا بىز جاكارلايمىز ھەم خەلقئارادىن شۇنى تەلەپ قىلىمىز. تېررورچىنى يوقىتىش خەلقئارانىڭ قانۇنىدا بولىدىغانلا بولسا، بۇ خىتاي كاپىرنى يوقىتىشنى، خىتاي تېررورچى ھاكىمىيەتنى تۈپ جىلدىدا يوقىتىشنى تەلەپ قىلىمەن. مېنىڭ گېپىم تۈگىدى. مەن جىق گەپلىرىم بارتى، ئۇنى تولۇق دېمەي قالدىم. يەنە ئىنشائاللا يەنە دەيمەن. تېررورچى خىتاي كاپىرنى يوقىتىشنى تەلەپ قىلىمەن خەلقئارادىن. تېررورچىنى يوقىتىمىز دەپ ئاشۇ قانۇندا بولسا، خىتاي تېررورچى كاپىرنى يوقىتىشنى تەلەپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئىككىنچى زامانلارنىڭ. مەن زالىم خىتاينىڭكى تۆرىدىن شىكايەت قىلماقچى. مەن دوغۇ تۈركىستاندىن، شەرقىي تۈركىستاندىن، شەرقىي تۈركىستان كورلا شەھىرى تېكىچى يېزىسى ھەرەمباغ كەنتىدىن. ئىسمىم ئىمىن ياقۇپ. مەن 2014-يىلى 5-ئايدا ئېلىپ چىققان، ھەج قىلىش سەۋەبىدىن. شۇنىڭدىن ياقى مەن بېرىپ بولالمىدىم. مېنىڭكى ۋەتەندە قېلىپ قالغان بىر قىزىم، بىر ئوغلۇم، ئالتە نەۋرەم بار. دادام، ئانام تۈگەپ كەتتى. قېيىنئاتام، قېيىنئانام، قالغان ئۇرۇق-تۇغقانلار ھەممىسىنىڭكى ھېچقانداق ئىز-دېرىكى يوق. بىر يىلدىن ئاشتى. 2018-يىل 1-ئايدىن بېرىسىگە ھېچقانداق خەۋەر، ئالاقە ئۈزۈلدى. مېنىڭكى بالىلىرىمنىڭ، نەۋرىلىرىمنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭكى، قېيىنئانام، قالغان تۇغقانلىرىمنىڭكى ھايات ياكى تۈرمىدە ياكى كامپىدا، جازا لاگېرىدا ئىكەنلىكىنى ئۇقمىدىم. خىتاينىڭكى ھازىرقى ۋەزىيەتتە مۇشۇنداق ئۇ دۇنيا، بۇ دۇنياغا مىنۇتتا ئارىلىقنى يېقىن قىلىدىغان ھالەتتە بىز ھېچقانداق ئالاقە ئۈزۈلدى. شۇنىڭكى ھايات ئۆلۈكلۈكىنى كۆرسىتىپ بەرسۇن. شۇ خىتاينىڭ تۆرىدىن مەن شىكايەت قىلىمەن پۈتۈن دۇنيا خەلقىگە، مۇسۇلمانلارغا. مېنىڭكى ئىككى نەۋرەم ھازىر مۇشۇ يەردە بار. بۇنىڭكى ئاتا-ئانىسى ئاشۇ يەردە قالدى. بۇنىڭكى ھېچقانداق بىر ئاتا-ئانىسى بىلەن كۆرۈشەلمىدى. ئۇ بالىلىرىم بىلەن كۆرۈشەلمىدى. مۇشۇ بالىنىڭ ئاتا-ئانىسىنى، مېنىڭ بالامنى دەرھال كۆرسىتىشكە، كۆرسىتىپ بېرىشكە تەلەپ قىلىمەن.